میگویند که تمام زندگی ما وابسته است به قانون‌های فیزیکی. در نتیجه آموزش همین گونه قانون‌ها عالمان این ساحه به اختراع تجهیزات‌های دست زدند که دنیا را تغییر داد. حالا آمدیم از فعالیت اینستیتوت فیزیکایی و تکنیکایی به نام سلطان عمروی اکادمی ملی علم‌های تاجیکستان حرف زنیم. اینجا نیز به کارکرد و اختراع یک قطار کارهای منفعت بخش مشغولند. در لابراتوری فیزیکای کریستال ها اینجا برای معاین نمودن خاصیت های فیزیکا و شیمیایی کریستال ها چنین یک دستگاهی را روی کار آوردند که کار آنها را ساده و آسان کرده است. ما تصمیم گرفتیم که برای آموختن خاصیت الکتریکگرانی کریستال ها و شیشه ها، یعنی اسباب با تشبوس کارمندان این لابراتوری، یعنی اسباب ساختیم که انا اکنون میتواند که ما میتونیم تو وابسته از حرارت تا حرارت‌های 900,000 گرادوس میتونیم خاصیت الکتریکگرانی کریستال ها رو معاینه کنیم. یعنی اکنون چیزی که نه دیده شده این اسباب نه این قسم اسباب برای متعدل گرم نمودنی، یعنی این گرم کنک استفاده برده می شود. یعنی این گرم کنک می باشد تا حرارت 1000 گرادوس میتونه چین کند. میگویند که در اول کار این گونه اسباب خیلی مرکب بود و وقت زیاد را میگرفت، اما متخصصان در نتیجه کار کرد شکل آن را ساده کردند. در کاغذ می نوشتیم مخصوص سناپیستو بودن، زولای خودشون ثبت میکردن. لیکن اکنون همش الکترونیک شده، همش به واسطه کامپیوتر ما میتونیم چند بوم رو تغییر بدیم، کم تر کنیم، همش میشود به واسطه کامپیوتر شده. مثلا تکنیکی که شما ساختید تا چه اندازه وقت شما رو صرف میکنه؟ البته این پیش ما مجبور بودیم که مثلا در مدت 1.5 ساعت 2 ساعت پیش کامپیوتر ساده همه چیز رو ثبت کنیم. اکنون این خیلی بود. اکنون ما میتونیم که به واسطه پروگرام سر داده میتونیم در لابراتوری کار کنیم. این خودش کار انجام بده، مثلا در مدت معین وقت بعد میبینیم کار مثلا قطع میکنیم تا همون تا حالت معین و وقت معین یا حرارت معین ما میتونیم که همین کار قطع کنیم. حرکت در کامپیوتر ثبت میشود. دل خو وقت مثلا ما میتونیم که با واسطه برنامه‌های دیگر آن رو با کار کنیم. در بیوروی کنسترکتوری بیشتر به ساختن هواپیمای بی‌سرنشین مشغول هستند. متخصصان در چندین کشورهای پیشرفته تحصیل و کار نموده، حالا ایده‌های خود را در اینجا تطبیق نموده ایستادند. این کار ما میباشد که ما در دوام 2 سال قریب به انجام رسانده ایستادیم و در حاضر در همه قسمتاش به انجام رساندگی اینه که حاضر در حالت تکنیکی قرار دارد که ما این رو باید سنجش کنیم. این هواپیمای ما از دیگر هواپیماهایی که در دنیا وجود دارند با طریق یک نوع می باشد که در اصلاح هوایی کوهی استفاده برده می شود و دیگر هواپیماهای بی‌سرنشینی که در دیگر در جهان استفاده برده میشن و یا نمیتوانند با فضای تاجیکستان کوهی مطابق باشن، برای چی شمال‌های خیلی سخت میشد، شمال‌های توربولنتی میشود که خطری بسیار دارن برای هواپیما و ما وقتی رشد و لایحه‌کشی این نوع هواپیمای بی‌سرنشین در نظر داشتیم، در اقلیم تاجیکستان رو و محیط کوهی رو در نظر داشتیم. تقریباً برای پورا به کار در آمدن این هواپیما 2 ماه دیگر لازم است. برنامه‌ای که حالا شما تماشا کرده ایستاده تنها با واسطه قانون‌های فیزیکی در اکران‌های شما پیدا می‌شود و با واسطه موج. ما ژورنالیستان تنها کارهای ایجادی رو انجام میدیم. 90% کارهایی که در برنامه‌سازی انجام داده می‌شود طریق همین تکنیک‌هایی که با واسطه علوم فیزیک ساخته شده است و مثلا دستگاه نوابرداری که حالا ما رو با نوار گرفته شده است و همین دستگاه بی‌سرنشین، همین چرخ‌های بی‌سرنشین نیست در کار تلویزیون زیاد استفاده برده میشه. ما برای با نوار گرفتن موضوع‌های بلند از همین گونه دستگاه‌ها استفاده می‌بریم و حالا علوم ما نیز با ساختن همین گونه دستگاه‌ها مشغول هستند.
мегӯянд ки айни ҳол кормандони ин бюро ба сохтани ҳавопаймое машғул ҳастанд ки бо як қатор бартариятҳои худ аз дигар ҳавопаймоҳои бесарнишин фарқ дорад. бояд гуфт ки ҳамаи он корҳое ки дар ин бюрои консултӣ иҷро карда мешавад бо дасти ҳамин бачаҳо ҳамаш сохта шудааст. ҳама бачаҳои ҷавон ҳастанд. бале ҳама хеле ҷавон ҳастанд ва донишгоҳҳои русия тамом карда омадаги ҳастанд, яъне ки дараҷаи дониши ҳавопаймон хеле баланд аст ва кори охроне ки дар ин ҷо оварда шудааст ин модели анавин намуди ҳавопаймои бесарнишин аст ва бояд гуфт ки ин ба мисли духтакҳо оварда шудааст, лекин дар оянда ин як модели калони бисёр ҳам пурқувват мешавад ва ба воситаи 3D принтер ин чиз модел мебурда мешавад ва ба воситаи компютер баъд модел пурра сохта мешавад. Баъд аз он тамоми маълумотҳои техникӣ сохта шуда истода, баъд ба сохтани ҳамин модел шурӯъ менамоянд. ин модел гарчанде ки нав бошад, лекин иқтидораш нисбат ба моделҳои пешина сохта хеле пурқувват мебошад. фарз карде вай метавонад ки то масофаҳои 4-5 километр ба баландӣ парвоз намояд, дурии то 50-60 километрро парвоз намояд ва воситаи пульт ин ҳамаш танзим карда мешавад. қудрати тавоноие ки дар ин муҳаррик дорад тақрибан 200 ватт мебошад, ё ки 0.2 киловатт мебошад ва бо ҳамин тамоми намудҳое ки дар ин ҷо мавичаҷон муаррифӣ кардану фаҳмода додам, пурра дар худи ҳамин бюрои консултии мо бо ҳама он чизое ки дар ватани мо истеҳсол карда мешавад, бо ҳамин чизҳо сохта шудаанд. дар назар аст ки дар оянда барои ин кор бештар ҷавонону наврасонро ҷалб намоянд ва барои анҷом додани корҳои бузургтар камар банданд. мегӯянд ки чандин корҳои ин ҷавонон дар амал татбиқ шудаанд ва ҳоло боз ҳам кори худро мукаммал намуда нақшаҳои бузургтарро ба роҳ хоҳанд монд. аз соли 2009 инҷониб як қатор бемориҳои паразитӣ ва хоси ҷигар пайдо шуданд ки қаблан дар кишварамон мавҷуд набуд. мушкилӣ дар он буд ки бемориҳо тавассути дороҳо ва ҷарроҳии маъмулӣ табобат намешуданд. ду усули ҷарроҳии истифодабарии ҷарроҳии ҷигар буд. ҳароратҳои баланд, яъне ба воситаи гарм, яъне ана фен мегӯем ё ки бодиҳат мегӯем, бо ҷигараш мегӯем, лекин бо усули фен гармидиҳӣ фақат 2 миллиметр қабати ҷигарро сӯзонда ё ки чикара метавонистанд барои ҷарроҳӣ ва он ба муваффақиятҳо номӣ нашуд, чунки ин каселе ки мо дар кӯди ҷигар гуфтем ин чуқуртар то мисол 1 сантиметр аз 2 миллиметр поён ҷорӣ буд ва доктори илмҳои тиб профессор Саидҳом Аҳмадзода аз институти гастрологӣ мудири шӯъбаи ҳамин каселиҳои шӯъбаи ҷарроҳии ҷигар, ковакии шикам ба хулосае омад ки пешниҳод намуд ки фақат метавонем бо роҳи ҳарорати паст ҳамин бемориро мо ҷарроҳӣ кунем. барои бартараф намудани ин мушкилот ба кормандони институти физикаю техникаи ба номи Султон Умарови Академияи Миллии илмҳои Тоҷикистон муроҷиат намуданд ва кормандони ин боргоҳ ба сохтани криоҷарроҳӣ машғул шуданд. пеш аз оне ки кор тез иҷро шавад, ба хулосае омадем ки аввал ҳамин асбобҳои криоҷарроҳӣ ё ки криодеструктурии сабук созем, яъне сода созем ки аввал тез истифода бош. ва бо ҳамин хел асбобҳо сохтем. ана ҳозир нишон мекунам. ман ҳамин хел асбоб сохтем. ин барои чӣ истифода мешавад? аз бронза. ҳозир ман мефаҳмам ин барои он истифода бурда мешавад ки мо ба хулоса омадем ки ҳаминро мо агар дар нитрогени моеъ, ҳозир ман нишон мекунам, гузорем, дар вақти гузоштан дар муддати кӯтоҳ ҳамин асбоби мо, яъне пурра дарунаш маҳкам аст, дар муддати кӯтоҳ ҳама ҳарорати нитрогени моро, яъне ба ҳарорати
تقریبا به مینوس 95 از 96 گرادس رو میگیرن و همین رو در وقتی جراح میتواند همون جایی که زخمی است جایی که جراحی کرده میشود همین من خیلی بگذاره ببینید تا جوشش پس شدن این تمپراتور حرارتی چیز رو میگیرد من این پروسس رفته تقریبا چند دقیقه؟ تقریبا 2-3 دقیقه میرود من علاقه این سر شد سرد است ولی؟ حالی سرد است من ببینید سرد است پورا که سر شد همین رو در قسم اینجای چی میگذارم این همه قسم رو یخ میکنن سرد میکنن یخ میکنن یعنی با نمودی کریستالی میارم و همه قسم که شخ شد میتونه تا 2 سانتیمتر ما یخ کنیم همه قسم رو جراح بریده میگیره وقتی که بریده گیرید با واسطه از آن قسم رو میتونن محکم میکنن یعنی در این پروسس خمرگی کم میشود 4 مرتبه خمرگی کم است یعنی بیماری که با این واسطه جراحی میکنن میتونن خونه کنن یعنی هم خونی خودش خمرگی و هم به خطر است. برای آسان کردن کار طبیبان باز هم کار این تجهیزات را ساده نمودند. حجمی همون پنجشری جایی که زخم است مثل دیامتری 2 سانتیمتر 1 سانتیمتر پهنیش و واسه با همون هر نمون صفحه سازیم من این مثال 3 سانتیمتر این با کلانتر است ما وایادا دیگراش رو ساخته دادیم خیلی تو 8 سانتیمتر دیامتر ما اسباب ساخته دادیم که آنها استفاده برن و ما با خلاصه اومدیم باز مسئله شد ما همین اسباب رو من این اسباب همون نمون فقط هیچ تکنولوژی خودمان داریم سوراخ نموده آزاد رو با واسطه من ترموس عادی که قدر ارزش ندارن ما گرفته دستگاه ساختیم من ببینید من 2 تا سوراخ کردم 2 تا سوراخ اگر که ما آزاد بکنیم آزاد اینا خنک میکند بوقی که در نتیجه گرمشوی همین اسباب پیدا شد با واسطه نایچه دیگر با بیرون میبره چون اینا من میتونیم با واسطه کار نشان بدیم من دیدید من این پروسس و خنک شدن میگیره خنک و خیرو جراح های پروسس باید از ترموز هم کار اجرا کردن میگیره. باید گفت که این دستگاه برای جراحی و طبابت 11 نوع بیماری استفاده برده می شود و تا حال نزدیک 300 نفر را توسط آن طبابت نمودند. حالا باز هم برای ساده گردانیدن کار آن تلاش نموده ایستادند. با پیشنهاد کردیم برای اینکه با همین از آن استفاده برده شود نخون کرد. من در همین نایچه من این را با پیوست کردم وقتی که جای جراح را کردم با واسطه همین من چه کوزی بو از اون برآمد کو حقی برآمده هم سطح رو شون رسونن محکم میکنن من همین دستگاهایی که ما ساختیم تو ما هم اسباب‌های کیلو جراحی که اسباب‌های کیلو همین حرارت‌های پس استفاده می‌بردگی بسیار کار میکردم از اون جمله بود در ما هم پیش بود برای سوزاندن خال یعنی آدخ توزه کردم کسل‌های پوست بیماری‌های درونی این کار نبود بعضی کسل‌های زنانه استفاده می‌بردن اسبابی که ما ساختیم تمام نمونی کسل‌های درونی استفاده بردم ولی ما نقشه داریم که یک اسباب‌های نقض سازیم که همه اسباب‌های ما همین نیتروژن مایع رو در ماشین‌های آلی تجلی هم باشد چون که بعضی جا صدمات چرا میشه خمره بسیاره ممکن که با همین راه‌ها ما پیشگیری شد خمرگی کم شد همون چی تا فرض کنیم بیمارستان آوردن نجات داد. میگویند که اینستیتوت فیزیکا تکنیکای به نام سلطان عمروی اکادمی ملی علم‌های تاجیکستان در پی تطبیق نقشه‌های دیگر علمی است. قید کردن لازم است که پیش از همه این دستاوردها در ساحه
аз як ҷониб физикаи атмосфера, аз ҷониби дигар нурҳои кайҳонӣ. Масалан дар соҳаи физикаи атмосфера ҳоло лабораторияи физикаи атмосфераи институт бо як қатор ташкилотҳои хориҷӣ кор мекунанд ва ин буд ки солҳои охир пайваста бо тариқи шартномаҳо мо аз хориҷи кишвар таҷҳизотҳои илмии гранбаҳоро ки дар онҳо тадқиқотҳои илмиро дар сатҳи ҷаҳонӣ гузарондан мумкин аст, онҳо дастрас кардем. Ва ҳоло дар асоси шартнома бо коллеҷи тадқиқоти тропосферии донишгоҳи Ланчжоуи ҷумҳурии халқии Чин дар асоси ин шартнома соли 2019 як гурӯҳи профессорони ин донишгоҳ дар институти мо дар давоми 50 рӯз фаъолият намуданд ва таҷҳизотҳои худро дар ин ҷо дар озмоишгоҳҳои мо насб карданд, санҷиданд ва ҳамроҳи мо кор карданд ва мо дар раванди ин ҳамкориамон мо با آنها به یک خلاصه آمدیم که همکاری باید رشد دهیم و زیرا که در حقیقت حالا علم جهانی این علمی تنهایی نیست، تنها در این برای یک دستاورد نظررس نموده شدن ما باید همکاری نماییم. ما امکانیت داریم، کشور چین هم امکانیت‌های تکنولوژی دارد و در یک جایی ما میتوانیم به نتیجه نظررس نائل گردیم و سال جاری ما نقشه داریم که یک لابراتوری معاصر رو از جمهوری چین وارد نماییم و حالا از جانب متخصصان مرکزهای علمی انستیتوت یک قطار لایحه‌های دیگر نیز پیشنهاد شده است. این هم باشد با استفاده بری اشیاء خام، مثلا استحصال نمودن الکترودهای کفشگری. چطور که ما می‌دانیم استقلال کشور با ما یعنی با اون سطح آورده رسانید که حالا در کشور، در پایتخت کشور و در دیگر شهرنمایی‌ها ساختمان خیلی هم کارهای ساختمانی زیاد رفته است که این هم بار دیگر اوید به فعالیت یعنی که بنیادکاری حکومت کشور شهادت می‌دهد و در این ساختمان‌ها بعضی تجهیزات‌ها استفاده می‌شوند که آنها را از خارج کشور می‌خرند. در ما هم استحصال می‌شوند ولی قسماً باز می‌خرند. اما می‌خواستیم که با همین تحقیقات‌های خود آن تجهیزات‌های را که پیشنهاد نماییم با استفاده بری اشیاء خام کشور که یعنی احتیاجات ساختمانچیان را قانع گردانیم با نرخ‌های ارزان‌تر و با صفتی بهتر البته. میگویند که علم فیزیک برای پیشرفت زندگی مردم نقش بارز دارد. باور داریم که عالمان ما نیز با تلاش‌های شبانه روزی خود برای رشد این سمت سهمی ارزنده می‌گذارند.